پرائیویٹ اسکولز ایسوسی ایشن کیچ ءِ نیمگا چہ پرنسپل زاہد آسکانی ءِ کشندہانی دزگیر نہ کنگ ءُ پرائیویٹ اسکول ءَ تحفظ نہ دیگ ءِ ہلاف ءَ تربت ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک ءَ زالبولاں ہوار وکیل، سیاسی راہشون ءُ سول سوسائٹی ءِ مردماں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ روانک گورنمنٹ بوائز ڈگری کالج ءَ کشگ بوتگ کہ تربت بازار ءُ شہید فدا احمد چوک ءَ چہ گام جنان واتر بوائز کالج ءَ سر بوتگ۔ اے درگت ءَ پی ایس اے کیچ ءِ کارمستر پرنسپل میجر دلمراد بلوچ ءُ سیو دی ایجوکیشن ءِ راہشون پرنسپل مراد اسماعیل ءَ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ایدگہ مردماں ہوار استادانی نشانگی کوش بند کنگ بہ بیت۔ اگاں زاہد آسکانی ءِ کشندہ دزگیر کنگ نہ بوتاں ءُ پرائیویٹ اسکولانی تحفظ ءِ واستہ گامگیج زورگ نہ بوت، گڑا زہرشانی ترندتر کنگ بیت۔